بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 28 رجب المرجب، 29 جنوری تے 19ویں ماہواں دی وکھری ڳالھ دے نال ممتاز طارق تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تہاکوں تھمب نیل کنے پتہ لڳ ڳیا ہوسی، اڄ دی ساݙی ویڈیو کل آلے سانحہ شنواری دے متعلق ہے۔ ہݨ دی کیا صورت حال ہے، او تہاکوں ݙسیساں، نقصان ایندے وچ کتنا تھئے۔ اور وکھری ڳالھ اے ہے کہ جیندی کندھ ڈھہے ست کھلے ہوں کوں مارو۔ اوں غریب بیچارے دا پمپ برباد تھی ڳئے، نقصانات تھی ڳن، پرچہ ہی ہنائیں دے اتے ݙے ݙتا ڳئے۔ تھوڑا جیہاں ایف I R کوئی ڈسکس کریساں، لیکن تساں پہلے چینل کوں کر گھنو سبسکرائب، ولا میں آ کے سارے حال حوال تہاݙے شیئر کریندا پیاں۔ جنہیں دوستیں میرے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں خوش آمدید آہداں۔ کل تہاکوں ݙسایا ہاسے کیا سانحہ تھئے، کیا انسیڈنٹ تھئے، تفصیلات جیڑھیاں ہن او آندیاں پیاں ہن۔ اوں ویلے کوئی صورتحال واضح کائنا ہئی، اڄ پوزیشن واضح تھی ڳئی ہے۔ ایف I R آلے پاسے، نقصانات آلے پاسے ونڄݨ کنوں تہاکوں میں ہݨ دی صورتحال چا ݙسینداں۔ اے چھوٹا جیہاں ہک کلپ ݙیکھ گھنو۔ جیویں میں تہاکوں ݙسیندا رہ وینداں، انڈس روڈ میرے گھر دے کافی قریب ہے۔ اے میں تہاکوں انڈس روڈ دی صورتحال ݙکھلیندا پیاں۔ اور میرا گھر شنواری پمپ کنوں 20 کلومیٹر دے فاصلے دے اتے، میں گوگل میپ دے اتے ݙٹھے، میں تہاکوں ݙکھلیندا وی پیاں نال۔ اے ہݨ ݙیکھ سڳدو قطار اچ اے گاڑیاں کھڑیاں تھیاں۔ اے رات the road بند ہے۔ تساں سمجھو کہ 20 کلومیٹر روڈ دے اتے گاڑیاں کھڑیاں تھیاں۔ لوگ متبادل رستے نال ویندے پن، لیکن ہیوی گاڑیاں جیڑھیاں ہن، او چھوٹے چھوٹے روڈاں دے اتے نہیں ونڄ سڳدیاں۔ میں سویرے انہیں ڈرائیوریں نال، لوگیں نال گفتگو کیتی ہے۔ ملیاں، او شودے پریشانی دا اظہار کریندے پن کہ رتوکے پئے ہیں تھئے، سردی بھوڳی اسے۔ ہݨ کوئی چائے پیوݨ، روٹی کھاوݨ اساں نسے ونڄ سڳدے، کیونکہ ٻال آ ویندن بے شمار۔ اے ݙیکھ سڳدو، ڳنے دیاں بھریاں ہوئیاں ٹرالیاں کھڑیاں تھیاں، یا ڳنے چھکݨ پئے ویندن۔ ہک ٹرک ڈرائیور آہدا پیا کہ میݙے ٹرک دیاں لائٹاں کھول گھدیاں نے۔ مطلب اساں ایݙے اوݙے تھیندوں تاں ساݙا سامان نہیں بچدا، تے جے اتھائیں ٻیٹھوں تھئے تے پچھے بکھ کنے مردوں۔ یار، عجیب جئی صورتحال ہے، انسیڈنٹ سانحات تھی ویندن ملکیں دے وچ، لیکن 24 گھنٹے تقریباً گزرݨ آلے ہن، حالی تک روڈ نہیں کلیئر کر کے کھولیا ونڄ سڳدا۔ ݙیکھی دے وے، اے صورتحال ہے ہݨ دی۔ ٹریفک حالی وی بند کھڑی ہے تھئی، کوئی صورتحال نہیں پئی نظردی۔ چھوٹے روڈیں نال، متبادل روڈیں نال لوگ آندے ویندے پئن، مشکلات ہن، ختم تھیوݨ دا ناں نہیں پیا گھندیاں۔ ہݨ میں تہاکوں اے ݙسیندا ڄلاں کہ نقصان تھیا کیا کیا ہے۔ ایف I R دے مطابق ایندے وچ پمپ دے ہوٹل دے شیڈ تلے کھڑے ہوئے ݙو ٹرک جیڑھے ہن، او سڑ ڳئن۔ ہک ٹریکٹر سڑ ڳئے، ہک پھٹا رکشہ سڑ ڳئے۔ اوندے علاوہ پمپ دی جیڑھی کنوپی ہے، او ادھی ڈھہہ ڳئی ہے۔ ظاہر ہے، او ڈھاہݨ دے نال یونٹ وونٹ وی ترٹے ہوندے، اوندا نقصان تھئے۔ بورڈ کھڑا ہا جیڑھا، او ختم تھی ڳئے۔ باقی جیڑھے نقصانات ہن چھوٹے موٹے، انہیں دی تفصیل ڳݨو نہ۔ لیکن سب کنے وݙا نقصان اے تھئے کہ ہک بزرگ جیندی 60 سال عمر ہئی، مومن لاشاری دے ناں دے نال، اونکوں جیڑھے ویلے ٹائر بلاسٹ تھئے، اوں ویلے لوہے دا کوئی ٹکڑا لڳے اوں غریب کوں، او زخمی تھئے، لیکن زخمیں دی تاب نہ آنیندے ہوئے جاں بحق تھی ڳئے، شہید تھی ڳئے۔ اوندے علاوہ قریبی آبادیاں جیڑھیاں جھڳیاں ہن فقیریں دیاں، انہیں دے اتے ٹکڑے ونڄ ڈھٹھن۔ او جیڑھا ہے، انہیں کوئی بھا لڳی ہے، لیکن لوگیں وسما گھدی ہے۔ نال جیڑھے رہائشی لوگ ہن، جنہیں دے گھر ہن، انہیں دے کوئی مال مویشی کوں وی لوہے دے ٹکڑے جیڑھے بلاسٹ تھیوݨ نال اݙین نا، او انہیں کوں ونڄ لڳن، زخمی تھئن۔ بندے ہی زخمی تھئن، ریسکیور اور کجھ عام آدمی وی ایندے زخمی تھئن، لیکن الحمدللہ جانی نقصان ایہو تھئے۔ ریسکیو 1122 یا پولیس، اوندی کارکردگی کوں ساری عوام سراہیندی پئی اور میں سلیوٹ پیش کریندا پنجاب پولیس کوں، جیڑھی پھرتی نال، مستعدی نال، جلدی نال انہیں رستیاں کوں روکیے، لوگیں کوں آوݨ کنے روکیے یا لوگیں کوں ہک پاسے ہٹائے۔ اے قابل تحسین ہے۔ اور ہن فائر فائٹر ساݙے ریسکیو 1122 دے نوجوان، اے تاں تہاکوں پتہ ہے، شیر دل نوجوان ہن۔ انہیں اپݨی بھرپور محنت دے نال، اور حیرت انگیز ڳالھ ہے کہ ہک محدود قسم the area ہے، ملتان نہیں ہے، چھوٹا جہاں مطلب قصبہ کوٹ چھٹہ، ایں سینٹر دی راجن پور، ڈیرہ، جے تک گاڑیاں پہنچدیاں رہ ڳن، لیکن مزے دی ڳالھ ہے کہ انہیں ایندے اتے کنٹرول کر گھدے۔ ہݨ اندوں ایف I R number 140/25 والے پاسے۔ اے پنج چھی دفعات دے تحت مقدمہ کٹیا ڳئے۔ ݙو جیڑھے ٹینکر ہن، انہیں دے ڈرائیوراں دے خلاف کٹیج ڳئے۔ ہک ٹینکر ڈرائیور دا ناں لکھیا پئے، ٻیا نامعلوم لکھے نے۔ اوندے علاوہ جیڑھی مزے دی ڳالھ ہے، بلکہ افسوس دی ڳالھ ہے، مزے دی ڳالھ نہیں، افسوس دی ڳالھ ہے کہ ست آدمی ہن مختلف، ایندے سپروائزر ہن، پمپ the manager ہن، ولا پمپ دے مالک ہن، انہیں دے اتے مقدمہ درج کر ݙتا ڳئے۔ کیدا کہ انہیں پنج جیڑھے ہن، اے گیس ٹینکر جیڑھے ہن، اتھاں کھڑݨ ݙتن، پارک کروائن، اوندی لیکیج دے نال اے سارا نقصان تھئے۔ انہیں حفاظتی اقدامات نہیں کیتے اور چھوٹی جی بے احتیاطی نال اے سارا مسئلہ تھئے۔ لوگیں دی جان کوں، مال کوں انہیں خطرے چ پا کر وݙی زیادتی کیتی ہے۔ انہیں دے اتے پرچہ کڈھ ݙیو۔ ہݨ میں اڳے ہی آہدا رہ وینداں کہ سیاݨے جیڑھی ڳالھ کر ویندن نا، او 100 سال تک کوڑی نہیں تھیندی۔ او اوہا ڳالھ مثال ہے کہ جیندی کندھ ڈھہے ست کھلے ہونکوں مارو۔ اوں غریب دا نقصان تھی ڳئے، اوں غریب کوں تباہی آ ڳئی ہے۔ شکر پڑھݨا چاہیدا ہے کہ ٻہوں میجر جیڑھا ہے نا ڈیمیج، نقصان نہیں تھیا۔ اوندے نال پٹرول پمپ تساں سمجھ سڳدو کہ آئل ٹینکر پئے ہوندن تھئے، مختلف چیزاں لاتھیاں ہوندن تھیاں، اینکوں کم نقصان آکھ سڳدو، لیکن او ڈیمیجنگ کتنی ہووے ہا یا باقی لوگوں کوں کتنی ہٹ کرے ہا اے چیز، اگر پٹرول پمپ دے کوئی آئل ٹینکرز کوں نقصان پہنچ ویندا۔ اللہ تبارک و تعالیٰ خیر کیتی ہے، خیر تھی ڳئی ہے، لیکن میکوں یقین کرو اے عجیب و غریب ڳالھ لڳی ہے کہ پمپ مالک دے خلاف جیڑھا ہے نا پرچہ کڈھ ݙیو۔ ہݨ تساں پمپیں دے اتے ݙیکھو، ملاحظہ کرو، اے ٹینکر اس قسم دے کھڑے ہوندن تھئے یا کوئی ٹرک کھڑے تھیا، ہوٹل نال ہے، اتھاں آن کے کھڑدن، روٹی پاݨی کھاندن بندے۔ کہیں جاہ دے اتے کھڑے ہوئے ٹینکریں کوں تساں آ کے چیک کیتے، تساں آ کے ݙٹھے کہ اے سیفٹی میژرز دے تحت ایہو ٹرالا جیڑھا چاتی ودے، ایندے چوں کوئی گیس لیکیج تے کائنی، اے کوئی مسئلہ تے کائنا پیدا کریسی۔ جیڑھے ویلے مسئلہ تھی ونڄے، پچھے آ کے تھپیج ویندو ٻنہیں دے اتے۔ تے میں انتظامیہ کوں نال دا نال ریکویسٹ کریساں، ٻہوں ٹائم تھی ڳئے، 27، 28 گھنٹے ہݨ تک تھی ڳئن۔ انسیڈنٹ، مسئلے مسائل تھی ویندے رہندن، کوئی مسئلہ کائنی، لیکن انہیں کوں اساں کتنی جلدی حل کریندوں، اے چیز جیڑھی او اہم ہوندی ہے۔ ٻی رات آ ڳئی ہے، او لوک شودے روڈ دے اتے پین تھئے، سردی بھڳیسن، بکھ تریہہ بھڳیسن، مسائل بھڳتیسن۔ ہݨ اینکوں جتنی جلدی تھی سڳے اینکوں حل کرݨا چاہیدا ہے۔ اللہ تعالیٰ ساریاں نوں خیر فرماوے، تہاݙے مال رزق وچ برکت ݙیوے، تہاکوں صحت و سلامتی ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھیا کرو۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔